السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مرچی موسم زانا چون دلکشیں، اور بئیگیں۔ اور نوکی شروع بیتگ، تیز نہیں، بلے شر بئیگیں، موسم وش کتی۔ شوقی شوقی موسمی۔ 12 بجے ٹیمی ما اتکگی چلہ سبارگ کنگا۔ اور بئیگا من ویڈیو بنائینگا۔ بٹ مرگ گراستہ۔ اور تیز نہ بیگیں، کدی کنی من نشتگیں کہ اور تیز بی، تیز نہ بیگیں۔ آپ کتگی درچکا پہ ورگاں۔ اریبہ روگے۔ اریبہ ایسا الدات روگے تی میتگا۔ اور رند درچک چون شوالا بیم۔ اور دنزاں سجین شروع دیتے شوق با۔ چوک آپا جانا شودگاں۔ کپے شما کپے۔ شمارا سردی بیگی بلے انگا بھی آپ چیرا تے۔ ہاں؟ سردی کنگے لرزینگے تے انگا بھی لرزگے مپتا۔ آپ چیرا اوشتاتگے۔ بانی نگن وارتا آئیگی۔ ہاں؟ چے پروشتگی؟ گڑا مٹکا شادادا چیا داتا؟ تر بئیگے تو گنوک۔ مدرسہ نے مرچی؟ مدرسہ نیست؟ مدرسہ وانگ کدی شروع بی؟ چہ مٹکا ءَ شتیں مدام ہوٹل ءَ ورگ ءَ، مٹکا کلپی وارتا، مٹکا کالی بیتگ اتہ پندولا کتگی۔ نی منا حالا دگی شادادا مٹکا پروشتہ منی۔ انچیں تیزیں گرندے لگت، بانی آئیگا ات، اچانک بیرو کتی پدا شت چلا۔ گرندگیں گروکیں اور اکا تیز نہیں، گرند گروک تیز آ۔ 2 hours later. اور باز نہ بیت۔ کمی گورتی۔ جمبریں انگا بھی ملک۔ بارے شپی بئی نہ بی۔ روچا نہ بیت۔ انگا بھی جمبریں شوقیں۔ موسم وش کو تورا۔ تیز نہ گورتی ہلکا ہلکا۔ ملائکہ آجرا۔ ہمڑی ءَ چنگا آنے ما مابانوی۔ تودا چنگی۔ مابانو بلے تود چہرہ جوانی صحیح سرا ظاہر نہ بیگی کیمرہ توکا۔ ہاں، ہاں، ہمڑی ملائکہ پکا پریا گز گورے گا۔ ہاں، گز گورے گا پکا ہی ہمڑی پرے۔ لائک اشی مابانو، تود چہرے ظاہر نہ بیگی ناسی گد گورے۔ زرین شاداد اتکگ ہم دا باغ توکا تچگا یا منا گوانکایا۔ ہاں، یا دا ڈمس کرا یا مدا کہ گوک جا بنگی۔ شاداد زرین۔ ایشانی چوٹے آرت گچی چنگا ہمڑیا۔ 1 day later. زی کمیں اورا گورت، مرچی گرمیں سک۔ اللہ بکن بیگاہ تیزیں اورے بہ بی۔ اورا چہ رند موسم چو صافیں، دیر دیرے باغ درست ظاہراں۔ اسحاقا گتا لہتے تی کپودرانی واسطہ سرچ، مرچی یا ہمیشانی اڈ کنگی وائرا لگائینگی سرچاں، بچکے کپودرانی شرط بئی۔ درچک سجیاں اورا ششتہ صفائیں شوق لگگا۔ نہ کہ ڈی ایچ اے ظاہریں، یک شر روچا ادا موسم چو دنز دنزیں، ڈی ایچ اے ظاہر نبی۔ مرچی صاف ایں۔ روچ دیما جمبراں زاناں چون شوالا لگگی۔ مرچی اور نہ بیت، ما انتظار کو، کو دم برتیں اور نہ بیت۔ جمبریں کپودر بالایاں۔ اسحاق وتی کپودرانی استا چے محنتے کن، باجراں ششتا تاپا داتگنتی۔ ہمدا چہ تی مرچیگیں ویلوگ ءَ ہلاس کناں۔ امید کناں شمارا دوست بیتا۔ ویلوگ ءَ لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے۔ ہرچے کہ نوکیں مردمے اتکا منی چینل ءَ، چینل ءَ سبسکرائب بکنے۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگ ءَ انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔